دوستو اڄ اسان رش ۾ ڦاسي ويا آهيون. او ڀان too much I like it boy دوستو توهان ڏسو پيا نه هي مان اڄ موٽر سائيڪل تي آهيان ۽ مون سان گڏ عمران صاحب به آهي ان جي وجه ڇا آهي عمران پاڻ ٻڌائيندو هاڻي. دوستو مسئلو اهو آهي ته ظفر کي گهران ڪڍي ڇڏيو اٿئون هاڻ مان وٺي ٿو وڃانس ڪنهن جڳهه تي ويهاريانس ٿو ۽ پنرايانس ٿو. هن سان ڳالهاء. دوست يي ٽريفڪ ڪيون هي ڪرڪيٽ ڪي وجه سي. ظفر لڳي ٿو هن کي به مائيء ماريو اٿئي واه. اچا هن مال رکي ويچاري جو. اڇا اٿئي يي مسئلو ڪرڪيٽ جي وجه سان. ها ڪرڪيٽ جي وجه سان آهي. اوهو ٽو مچ ٽريفڪ هي. اڙي بائيڪ ڪٿان چوري ڪئي ٿي سچ ٻڌاء ختم بائيڪ آ صفا هلڻ جهڙي نه آهي يار. مجبورن جيڪو اهي ويورز اسان کي موٽر سائيڪل تي اچڻو پيو ۽ اصل ڳالهه اها آهي ته ڪراچي ۾ ميچ پيو ٿئي معنيٰ هي اهو ميچ آهي ته سمجهو ميچ پيو ٿئي حيدرآباد ۾ ۽ بند ڪيو اٿن نوري آباد هي اها ڳالهه آهي. تمام پري ميچ اسٽيڊيم پري آهي ۽ سڄو ماحول پري آهي پر هن شيء کي بند ڪرڻ جو ڇا مقصد آهي ها نه ڀاء هي به ٻڌائيندي مزي جو. چورائي ڪٽيندئي مونکي لڳي ٿو. اهو ڪو طريقو ڪونهي ماڻهن کي ڊسٽرب ڪرڻ واري ڳالهه آهي هو ڀلي کلي تون گٽڪا کا پر مسئلو آهي. ظفر به سائين اڄ بائيڪ تي پراڻيون يادون تازا پيو ڪري باقاعده. ظفر ان بائيڪ جي پٺيان ٿو هلي جنهن پٺيان مايون يا ڇوڪريون ويٺيون آهن. اسان مجبورن آيا آهيون موٽر سائيڪل تي ڇو ته ڪراچي ۾ هن ٽيم ڪار هلائڻ جوڳي بيوقوفي آهي نه ڪو بيهارڻ جي جڳهه آهي نه ڪو هلائڻ جي جڳهه آهي. ۽ بائيڪ به صحيح آهي پر بائيڪ ۾ به توهان ڏٺو ويوئر ته ڪيڏي مشڪل سان معنيٰ بائيڪ ۾ ماڻهو نٿو پهچي سگهي ٿورو خالي بيهو آهي ها ڀاء هن کي جلدي آهي مون کان وڌيڪ آهي. اڙي ته وڃڻ ڏيس نه چريا. سر اسلام عليڪم. يار ظفر ماڻهن کي سچ ٻڌاء ته تواري جيڪا ڪار آ اها هلڻ جي بلڪل به لائق ئي ڪونهي. چوڻ جو مقصد اهو آهي ته تمام گهڻي ٽريفڪ آهي ۽. اهو آواز ايندو ئي ڪونه. ڇو سائين؟ هوا آهي. ڪوشش ڪجانء متان ٽپي چڙهي. دوستو ظفر هتي به ماين کي ٿو ڏسندو رهي گاڏين ۾ جيڪي ويٺل آهن. پر ماڻهن کي خبر پئي سچ ته خبر پئي نه. ظفر سان بائيڪ تي اهو به ويهي جنهن کي عزت جي پرواهه نه هجي. ڇورا هاڻي ڇڏ هن جو پيڇو ويچاري کي وڃڻ ڏي ڀلا پويان پئجي وئينس. ظفر سيٽنگ ٿو ڪري. مان قسم سان وري توسان بائيڪ تي نه ويهندس. ظفر پنهنجي چڪرن ۾ آ. ظفر شرمائي رهيو آ. ڇوڪري کان شرمائي رهيو آ. ظفر جي مڙي وري توکي ڏٺئين ته معنيٰ تنهنجو مسئلو حل آ. ڏسون. مون کي نٿو لڳي ڇوڪري توکي ڏسندي پٽ. مسئلو حل ناهي. آهي. آهي. في الحال هن جي ڳالهه هن ۾ آهي نه. ها. سر پيڻ کان پهرين هڪ وقت ضرور ڏيندي. نه ڏسندي. سر پيڻ کان پهرين. ون ٽو نه بوس في الحال هن جي ڳالهه هن ۾ مسئلو. هوء ڏاڍي شريف ڇوڪري آهي تون ڏاڍو ڪنو ڇوڪرو آهين. اسان جي ڀيڻ وانگر هئي. اصل ۾ هن جي چادر ۾ ڦاٿي. مان اهو ٻڌائڻ ويو هوسان ته ٽائر ۾ چادر نه ڦاٿي پئي. اڪثر موٽر سائيڪل ۾ ائين ٿيندو آهي. جي هيء ڏٺو ڪٿي وڃي ٿي ڪٽ. هاڻي رڪشي جو پيڇو نه ڪجانء. هي آهي شاهراهه بهتر.